کلي ويو. اسان جا گهوڙا ويندا ڪونه، ويندو ته ڪراچي ايئرپورٽ تي رانڀٽ جو. دعا ڪر خير نال موجا والا. ڇا موتي ڪندي واس واس ۾ مر اوڏانهن. اي مدينو مدينو! منهنجي مولا حسين 25 حج پيادل ڪيا. يار ڏاڍيان نه ٿا چئو. ڪعبي جا عاشق ڏاڍيان چئو. مديني جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. الله. 25 حج. ڀٽائي ٿو چئي يا هج پرين وٽ يا ڪر پرين جي پچار. دعا ڪيو ته مرون ئي مديني ۾ قيامت ۾ اٿون ئي ڪتا. سبحان الله. حاجيء کان جنهن مهل موڪل آيو نه تنهن مهل ڪن ۾ چوندا ڪيو صلاح ڪندو اوڏانهن ئي مرون. پوء وري حاجيء جو بلڊ پريشر ڏس. همراهه هڪڙي اتي دعا ڪئي نه الله سائين مديني ۾ مار الله سائين دعا گهري بس ڪئي بخار ڇڏيس ئي پوء وري اٿي ويٺو چيائين الله سائين متان ڀوڳن ۾ سچ سڏي. نبي سائين فرمايو جيڪو مديني ۾ مري دفن به مديني ۾ ٿئي قيامت جي ڏينهن اٿي به مديني مان. هي هي حضور ٿو فرمائي رب ٻئي اعلان ڪندو ڪهڙا لا عذاب عليهم ولا حساب عليهم نه عذاب ڪيوس نه حساب ڪيوس محمد جي پاڙي جي صدقي معاف ڪري ڇڏيس. هيو ته نوشهري جو محمد جي محبت ۾ مديني آيو يا هج پرين وٽ يا ڪر پرين جي پچار، انهن ٻنهين کان ڌار قادر ڪنهن کي ئي نه ڪري.